السلام علیکم فالوور، نیو کلپ دے نال ممتاز شام تہاݙی خدمت تے حاضر خدمت ہے۔ تے اساں ویندے پئے ہیں خرے دے اتے۔ تے اے تھوڑی ایں تھیسے نا، سورج دی روشنی لڳسی نا، تیرا فوٹو صحیح آسی۔ ہاں، اڳے ٹھیک آندا پیا۔ تے ویندے پئے ہیں خرے دے اتے، میرے نال ہن مزمل۔ گھن لاوݨ ویندے پئے، خرے تے ویندے پئے۔ اصل وچ میرے نال ہن مزمل اور نال ہن عدنان فوجی۔ عدنان فوجی۔ ہاں، عدنان عباس فوجی صاحب، اے سارے نال ہن، اساں خرے تے ویندے پئے۔ میں آدھی بس میرے کپڑے خراب تھئے، کالے ہن۔ اعوانہ والے ڈیرے تے۔ تے تہاکوں اڄ خرے دا مناظر ݙکھیندے ہیں، تہاݙے منہ چ پاݨی تاں خیر آسی، لیکن کیا کروں، ساݙی مجبوری ہے، ویڈیو تاں بݨاوݨی ہے نا۔ انہاں کول حال وال چاہندا رہنا مدی کون ہا؟ انہاں کول حال وال بھئی ساݙیاں ڳالھیں تاں کیویں لڳدیاں تے کی حساب کتاب؟ بس ہݨ ݙسیسن، انہاں کول فالوور کمنٹس ݙسیسو کہ بھئی تہاکوں ساݙیاں ڳالھیاں کیویں لڳدیاں ہن، اچھیاں لڳدیاں ہن، بریاں لڳدیاں ہن، کمنٹس وچ لازمی ݙسیسو۔ کوئی اگر کوئی وادھا گھاٹا ہوسی تاں چلو کر۔ اچھا تے ممتاز، اے کمنٹس کوں کیا آہدن اس وچ؟ اردو چ کیا آہدن کمنٹ کوں؟ اردو چ؟ ہاں۔ اردو چ میں پتہ کون کیا ہے۔ کمنٹس کوں آہدے نا حال احوال۔ میں کوئی اے حیران ہی ہے۔ ہاں۔ تساں اپݨے بلیڈ دی میں ویندے وے نا، میں پتہ کری ڈاک مارݨ ویندے پئے۔ ایݙی گرمی تاں کونی۔ گرمی ہے۔ ٹیمپریچر 58 تے کھڑا ہے۔ گرمی ہے، واقعی نوتک گرمی ہے۔ تو گرمی اے ہوندی نا، ݙینہہ کوں گرمی ہوندی، رات سردی ہوندی ہے۔ ہاں، اے ڳالھ۔ تقریباً۔ موسم دی تبدیلی۔ موسم دی تبدیلی ہے۔ اچھا، کمنٹس دا پچھدا پیا ہے۔ ہاں۔ مزمل ہی ہوگا۔ مزمل، توں ݙسا کمنٹس کوں انگلش کیا ہے؟ کہیں دی انگلش نہیں، اردو چ۔ اردو۔ انگلش نہیں آندی۔ کہیں دی تعریف کیتے یا برائی کیتے جیڑھے لفظ استعمال تھئے ویندے ہن، انہاں کوں کمنٹس آہدے۔ تے میں او حال وال میں غلط ہاں؟ حال حوال ٹھیک ہے۔ حال وال تے کمنٹس وچ فرق ہے نا۔ سرائیکی چ آوے نا۔ سرائیکی چ میں آکھیا نا، میں زیادہ یعنی کہ نا تیری ساری مادری زبان۔ مادری زبان ہے نا۔ یعنی کہ توں گرائش کون ہے ڳیا؟ نا، ایویں بات سر درد پئے ونڄے فائدہ۔ گرائش پیدی کونی۔ ونڄݨا نہیں چاہیدا۔ سر درد پئے ونڄے فائدہ۔ اچھا۔ بات تو ہی میں ایݙو بس رہا تھا موبائل نہ۔ ایݙو کو 1 ٹو 5 تے لڳے۔ خیر، اڳے۔ میرا تیل کونی ہے تے نکل۔ سر، او جیڑھا تیرا X2 چ کہ توں جھوٹیاں تسلیاں ݙیندا، دل کوں میرے کول نال کوئی مذاق کیتی۔ ہاں، میں ایویں سݨ کے میں نکلݨ دا، ایویں بات ماری۔ تے میں کھڑا رہیا، میں کہ شاید کوئی بات تے قربان کے والا میں، تے میں ذرا مذاق کیتی۔ اے جگہ تے میں آخر کار سماں بند کراں میں۔ تے مطلب مہینہ خان بعد والا۔ میں کو ݙو ترے بندے آہدے سماں حالے نہ کھلا، تیرے کو ہر جگہ۔ اے دنیا داری دے بارے تاں کوئی تھوڑا ملک دے بارے پتہ ہوسی۔ بس ملک اچ تک پتہ کوئی، مہنگائی سر عام ہے۔ مہنگائی سر عام نہیں، کھلے عام۔ رمل تلو انجن۔ اے جی سارے نوتک دا اسٹیشن۔ مہنگائی ٻہوں ہے، بالکل۔ مہنگائی ٻہوں ہے۔ مہنگائی توں علاوہ ایک اساں ہݨ کراس کریندے پئے ہیں لائن، لائن کراس کر کے تے اساں ویندے پئے ہیں جعفر والے ڈیرے تے۔ اتھاں ہن چاول، ماتمداری، خرے۔ اڳلی پٹڑی تے ٹپاوݨ اڳ میں تے چاہی ودا رہواں۔ اے پٹڑی موٹر سائیکل۔ ہاں، میں گئے تے میں چاہی ودا رہواں۔ او مزمل دی نویں گݙی ہے، کالا کرم۔ یار، میں تاں روڈ چڑھ جو، روڈ چڑھ جو۔ ہاں، ہاں، روڈ تے چڑھ۔ روڈ چڑھ۔ اچھا، ٻیا عدنان بھائی۔ تہاݙے کول اے پچھدا پیام کرونا دے بارے۔ اڄ کل کرونا دا تھی ڳیا ختم تقریباً، اللہ کریسی ختم۔ ہݨ ڈینگی وائرس آ ڳیا۔ ڈینگی وائرس آ ڳیا۔ اے کیوں ہے یار؟ سارے گھر کے کونی آیا ہالے۔ ہاں، سارے گھر دا کوئی اتا پتہ کونی۔ نہیں، اے لوکاں میں مچھر نہیں لڑدا۔ استغفار کرݨی چاہیدی ہے یار۔ میں مچھر نہیں لڑدا۔ میں کل خبراں سݨدا ٻیٹھا ہمی۔ او عروج حمام تے اتھاں او ڈینگی دا ݙسیا کہ ایݙے ݙیکھا کہ انہاں دی بھیݨ ہی چلان ݙیوݨ۔ بندے آکھے، اے حق نہیں بݨدا، اوکوں استغفار کرݨا چاہیدا۔ آکھے پہلے ڈینگی ہے، او کرونا ہے تے ہݨ آکھے اے آ ڳئی۔ ڈینگی ہوں تاں ݙو ڳالھیں کڈھیاں۔ یار، میں تاں آہدے سب فراڈ ہے۔ ہیں؟ اے سب فراڈ ہے۔ ایویں ڳالھ۔ تے تیں ویکسین لوائی؟ ہاں۔ او کیوں لوائی وی؟ ٹھیک ہے، دسو۔ او میں حکومت دے ݙر کول لوائی۔ میرے سماں بند ہے۔ نہیں تاں میں شوق کونی لواوݨا۔ اڄ جیڑھی ویکسین لوائی تاں کیا محسوس تھیا؟ میکوں محسوس ایویں تھیا جیویں یعنی کہ بچپن وچ میکوں ٹیکہ نہیں لڳا۔ ہاں۔ ایویں محسوس۔ پہلی تے کر کے پولیو والا۔ اچھا، اچھا۔ او جیڑھے فرسٹ ٹیکہ لاوݨا۔ ہاں۔ درد بہت۔ متی ولاگ۔ صحیح ہے، کراڑ شیشے تے لڳدا۔ متی ولاگنگ کݙݨ تے شروع کیتی؟ ولاگنگ توں سے عرصہ تھی ڳئے، میرا تقریباً 15 ݙینہہ تھی ڳئے۔ 15 ݙینہہ۔ اچھا، کتنے ولاگ ویڈیو چھوڑ؟ میں ویڈیو یوٹیوب تے؟ اڄ پہلی۔ کتنے ویڈیو؟ اٹھ۔ کتنی ویڈیو؟ اچھا۔ نہیں، او میں ولاگ دے بارے میں اڄ پہلی۔ اچھا، متی ولاگ کس کس دے بارے کریندے؟ ولاگ کریندا پیا۔ یعنی کہ مارکیٹنگ۔ دکانداری ہے، مجلس ہے، پارٹی ہے۔ شادی، کھانا پینا۔ اچھا، متی پروگرام کیڑھے اٹینڈ کریندے؟ کتنے توں کتنے؟ کیڑھیاں، اونی جرسیاں یا سادہ؟ ختم تھی ڳئی۔ ریس نہیں، ریس نہیں۔ ریس نہیں۔ ریس نہیں۔ اے پیدل ویندے پئے۔ شاید سارے پیدل آئے۔ یار، اصل وچ نا، غلطی میری اپݨی۔ توں چھوڑ کیوں؟ میں چھوڑ۔ چھوڑا نہ کر۔ پر نہیں، ہݨ مسلسل ویڈیو، انشاءاللہ۔ اساں جعفر والے ڈیرے تے پہنچ ڳئے ہیں، فالور تے اڳوں دا صورتحال ݙیہدے ہیں کہ ݙیکھݨ میکوں تاں لڳدا پئے چاول شاول خراب ختم تھی ڳئے۔ لڳے، لڳے جو، لڳے جو۔ او اڳلی سݨ۔ اے انہاں دا گھر ہے۔ ہوسی۔ نہ ہوسی، اساں سائیکل کھڑے نہیں، کیری ڈبے کھڑے۔ مال ݙکھاؤ، مال ݙکھاؤ۔ مال؟ مال۔ ہݨ ہوئے۔ ول ول ماتم داری والی جاہ تے پہنچ ڳئے ہیں، لیکن اڄ ماتم شروع کونی تھیا۔ تے جیڑھے ویلے ماتم شروع تھیسی تاں تہاکوں بعد براہ راست اساں ماتم والے پاسے گھن ونڄسوں۔ ول ول چاول پہنچ چکے ہیں، لیکن چاول آکھے تے گوشت والے آنے تے۔ فراز شام کوں اجازت، نیو کلپ دے نال ملسوں۔ اللہ حافظ۔ دوست ہے اپݨا۔ فالوور ملک یاسر عباس اعوان دے گھر ماتمداری ہئی اور اللہ پاک اپݨی کوٹھی دے جنت داخل ہے۔ اوندی خیرات وچ ساکوں دعوت ݙے ڳئے، ماتمداری وی ہئی، خیرات وی ہئی، تے ماتمداری وی کیتی سے، تے خیرات وی کھادی سے۔ تے اللہ پاک زیارت وی کیتی سے، تے اللہ پاک لائے۔ تے اس ٹائم تو ممتاز شام کوں اجازت، نیکسٹ کلپ نال ملسوں انشاءاللہ تعالیٰ۔ تے ساکوں دعاواں یاد رکھسو۔ تے میری جیڑھی ویڈیو ہے، زیادہ توں زیادہ شیئر کرسو، لائک کرسو اور کمنٹ کرسو اور میرے چینل ممتاز شام نوحہ کوں سبسکرائب کرسو۔ شکریہ۔